اكو عرب بالطيارة. احنا بساحة الببجي الاولى بالصدارة، نداء للجميع، اكو عرب بالطيارة احنا. الطيارة كانت هيك مسويه بس يعني ساويه. وكان يقلبها هيك، والله العظيم يا شباب لما اقلب الطيارة وقام يضحك على هالشخص هيك، اضحك عليه ويضحك عليك، وكان ينطي الطيارة على الله ما ينطيها، والدخان هيك قام يسوي. وقف، ما عاد يوقف، اللي يحب النبي قام يخلي. ويا ايران كلبك ودع، تعا شوف وتعا تسمع، هو ساقط بس يتدلع، ناسي حاله انه حمار. وحسنا مثل مهرة براسنا، هديت هدي وحسنا مثل مهرة براسنا. على كل من يجده يقطع النعال على راسه ويرجع للبيت، لان احنا ما بينا حيل ندور عليه. الله لا يرحمه، الله يغمق له بقبره. لعنة الله عليك يا النذل يا مخسوف القامة، لعنة الله ثم لعنة الله عليك من راسك لرجليك، والله لافضحك بين العربان والله. الله يعطيك العافية، علي الحلال زلمة زلمة. لم نسمع بثيران الثورة، لم نسمع بأنهم أطلقوا صاروخا واحدا من أجل كرامة أهل غزة. قوم خليتي احسن ما اشرخك بهالكرسي شقراسه، قوم خذ ستك، قوم يلا قوم وتضرب انت اللي عرفنا عليك، قوم من هون احسن ما نفسك قصتنا. الو. تبهدل.